زحفلني مخنيات مالتي حد مريت جزئي نيرة مريت مش جزء أخو تختتلتي همين أخهم نحنا دخوم أنا نحنا إكزابير مسكين بدنا أخهم سلام بخم بزح ترفي ولا اللي همين أخهم كل سلام دو نحنا دخوم همين نو قري بتاع حي لنهم مالتي ياو كنا بزحكوا عنا أتيوا جن حزاد حزو قري بتاع حي لنهم مالتي إن تأتي كل لي زحفتنها يوم بالحلف لا بخيت ميديا وتأجلا يا كلنا من ولا تري فلتنا يوم جن بتعمي حزنا نورنا مالتي سلازي ياو حفتنا تأت بالله بوتات كحدن أخو لجز أخو بوتها يأت بالله مالتي نحوتي ياو حفتنا حمد لله بتعمي بتلاقي بسدت وين خبديو مكحد مالت بتاع مخبديو مالتي جو أبزي همي بالله من لمزلنا يو تكنزب بعنين نفلت مالتي أنا بحكي بتعمي حزناتني ياو سبلله بكومنت بزح سبيو تصرفوا بزح سبيو تناقروا مالتي تايلا ناقروا تسبلله لمفماسيو فلو لمأكابيو لبال نقريو تقلعا قرابلو والنهم مالتي سلازي ناسا وشت لي فلتنا ناسا لبي لير أناسي ناسا حق لير أناسي اللي متاين حما زبقين الزهراء مالتي ياو بكومنت بزح زروايو لأنه مالتي ياو الساقين عد عرب قتر ليتي دولا لسرحته لدخمت له لفعت له دخاماس للسانتي ميديا وصسي اسكي تختتلتي تحجزني تختتلتي تتحاورني تنفس اللي اسكي مس تختتلتي كنا قرب مالتي ميديا الوزات مالتي جن ياو تختتلت لك بزح صار في بزح كومينتي سلل رأيتي بتعمي حزرة مالتي إن بنقرش إنه يوز عدي تجنقنا له ميدينا نوزع لا بينا ناخد تجنقنا له تخفقنا له لا بينا نوزع ميديا وزنينا نزارهم مالتي بقى ميديا وزنا ويتصحفنا ويتناقرنا يقول لنفس لنا حسابنا ندحر قلتنا أمس ميديا للنوسب مسحاو يخون بصوت عدي قتلنا نقر ينفس لنا مالتي تعمق خاوش ندحر خوين جن ياو احنا قد لنا بتلي عد مدام نسرح بتعمي خبدي مالتي حساب جنقت بخيات عوي حمامي مالتي كول لا كون اللي بخا قتر ليتي سرحها تجزخها لا ترخيو نبرت تورر التي واي تسرق التي بتعميو الحزر مالتي حنتو قال مدام كابزاتيا أفتلت كاريتو عدي لا سلستي متشحل قمت قعزو بأكاريات سرق حدرها مالتي إزي بتعمي أسقاقي نقري مالتي حما أسرحي مكراي مالتكو بعالي جزاكو تأمنكو تجزا لا كرايو جن ياو ميديا وصا بالبخيت دعالة لمفماسيو بايرار لموصا فيديو قلل بالنقريو تقول على وصا تناقرت مجرشة مالتي مجمرة جن بتعمي سميتها وخينا تنادى بقى حموني سلالنورة وصا كنا قري خالو أفتو كومنت جن بزح نقر صحفهم يحبلا تناقرها مالتي سلازي تشوكلنا لي من نقار حز حفتنا للا بقى جنقني لجبطو لناقرو لدحزو طفني ميديا وصا جن بكومنت تفمس بخيو فلو تأكب بخيو لايك تأكب بخيو منهم بتمسمولني بتعمي يتسمعني بلا مالتي أنا جنقني لولا طفني وصا ميديا بتعمي يتجنانقه لولا يطفني أنا الحاسو هو خالق لمزأني كابيت سو خالق سلالخونة إنه بوئي تجنانقه حسبه دي خون اللي مخانو بسرقي ميديا وصيات ولا تقول عملت أنا بدعمي حزنات نخبري ولعتني يوسكي بحنا بوتا سكن رأيو بالجزء خي بوتا الجزء خي عندي مكحد مالسي اسكي بحنا بوتا نرأي حواتي معي دعمكو خبريو
ብጣዕሚ እዩ ኩሉ ከብድ እግዚአብሔር አምላክ ከምዚ ዓይነት ነገር ይሓልየና ካብ መካሓዲዋይ ልደኸምናሉ ከም የብልኺ ከማለት እግዚአብሔር አምላክ ይሓልየና ናብ ፅቡቅ ነገር ይምርሐና ናብ ባዕልና ንበልዕ ይግበረና ዳ ብጣዕሚ ሕማቅ ግዜና ሕማቅ ሰዓት እዩ እንድናናዮ ማለት እዩ ካብኡ ልዕሊ እቲ ቦታ ልዕሊ ስማ ዝርለያ እምበኹ ብላኑ የለ ይብሎምኒ ኣትብላ ተቆልዓ ስለዚ ቦታ ትዕድግ ኣለና ብላን እንደ ምዃኑ ግብሪ እንደ ምዃኑ እንደ ካሪ ምዃኑ ኣፃርና ንዓድግ ኣሕዋት ማዕረ እሽና ዝል ንዓድግ ኣለና ድሓር ልባዕልና ኣብ ዲኾን ነገር ወድቕ ኣለና ማለት እዩ ስለዚ ቦታ ትዕድግ ኣለና ብላኑ ምህላዩ ካርታ ምህላዩ ትክክለኛ ሕጋዊ ምዃኑ ኣፃርና ምዕዳግ እኒአና ማለት እዩ እዘን ኣሕዋት በተለይ ኣብ ስደት ኮይንካ ግን ከቢድ እዩ በቃ ከቢድ እዩ ቀትር ለይቲ መዓንጣና ኣስርና ዝሰራሕናዮ እግርና ካብ ልሞቕ ማእገርና ካብ ልሓመም ድረስ ዝሰራሕናዮ ገንዘብ ኣብ ፅቡቅ ደረጃ ተውፅሕለናዮ ኢላሕና ለለ ደስተናይ ዓዲ ከይድናይ ኮርዕናይ ዋይ ተሓጉስናይ ንነብረሉ ንኽእል ማለት እዩ ስለዚ ኣሕዋተይ ያው ጥንቃቄ ንግበር ማለት እዩ ቦታ ትገዝእ ኣለና ይኹን ዓዲ ትገዝእ ኣለና ማንም ሰብ ላይ ንእመን በቃ ንኣምን ይብልና ኣብዚ ዓዲ ሰብ ስለንኣምን ኢሉ ውዳእ ኣለና ማለት እዩ እምነትና ስለንህብለና ኢሉ ውዳእ ኣለና እና ኣሕዋተይ እምነትኩም ኣይተብዝሑ ማለት እዩ በቃ ኣብ ምእማን ሲ ምጥርጣር ለ ክህልየና እንህው ንጠራጠር ነና በቃ ንኣምን ለነና ንጠራጠር ለነና ሃመይ በቃ ሰባት ስለልኮና ማለት እዩ ስለዚ ኣሕዋተይ ማዕረይ ጥርጣሬ እውን ናሕድርነና እምነት እውን ናሕድርነና ኣብ ምስ እምነት ለስ ንጠራጠርነና ከምዚ ዶ ክኾን ክኾን ብማለት ያው ጥርጣሬ ናሕድርነና ማለት እዩ ስለዚ ዝሓፍትና ቀትር ለይቲ ደውለ እግረይ ካብ ልሓብጥ ማእገረይ ካብ ልሓምም ሕቐይ ካብ ልሓምም ደውለ እዚ ዶ ክኾን እዛ ክገብራ እዛ ክሞልአለይ እዛ ክሰርሓ እየ ብማለት ሓመአ ዝገንዘብ ዝላምፅኣኽዎም ክእለ የኤል ሰራሕሁ ናደኸመኒ ላሕመመኒ ላጠመየኒ ላፀምአኒ ላርሓበኒ ክእለ እየ ስርሐ ዓዲ ዓረብ ክኾነለ ይብለ ክሕጎስ ብለ ክነብረሉ ብለ ሕዚ መጨረሻ ግን ምድሪ ቦታ ልገዛእኽዎ ምስተካሓድኩ እየ በኸየ ኣትብላ ኣሕዋተይ ኣብ ኮሜንት ለና ስተውዕል በቃ እስኪ ምስተውዓል ይሃልየና ምስተውዓል እስኪ ይሃልየና ሓደ ሰብ በኹ ይኹን ሕማቕ ዘረባ ትዛውሩ ዋላ ተመፀሲ ኣይንትሸኩል በቃ ምችኳልስ የብልናይ ማለት እዩ ኣሕዋተይ ማዕረ በነገራችን ላይ ብጣዕሚ ኣሕዝናትኒ ብጣዕሚ ኣብ ኸያትኒ ሸውዓተ ልሕዛ ትበኪላስ በቃ ድኾነ ነገር ሃምድናዋስ ፈልጠ እየ ማለት እዩ እና ኣሕዋተይ ማዕረይ ታደክለኩም ደለየ ጥንቃቄ ንግበር ኣብ ስደት ልናና ዓዲ ትዕድግ ኣለና ቦታ ትዕድግ ኣለና ልኾነ ነገር ትሰርሕ ኣለና ሲ ጥንቃቄ ስካድልየና እዩ በቃ ብሕዚ ሰዓት ትግራይ ሕጊ የለይ በቃ ጭራሽ እንድሕ ትበልዕኻ ምንም ረዳእ የለ ትበልዕኸ ይኽእሉ ልፈርድ ዳኛ የለ ምንም ነገር የለይ እና ባዕልና ላብዲ ይኾን ነገር ከይንኣቲ መጀመርያ ናስተውዕል በቃ ትጠንቅቕና ንገብሮ ነገር ንሕሰብ ማለት እዩ ምችኳል ሲ ድማ ንማ ይጠቅም እዩ በቃ ቸኩልና ንገብሮ ነገር ሲ ነጋል ባዕልናስ ከናስሕና ስለ ድኽእል ስለዚ ቸኩልና ልንገብሮ ነገር ምጥንቃቕ ኣድለየና ኣሎ ማለት እዩ እና ሓፍትና እግዚአብሔር ኣምላክ ሓቂ ቀያታ ሓቂ ገንዘባ ሓቂ ድኻማ እግዚአብሔር ፈርዱ ይሃባ ይመልሰላ ንመዓታ ይሕብሰላ እግዚአብሔር ካብ ሰብ ልግነይ ነገር የለይ ኩሉ ካብ እግዚአብሔር እዩ በቃ እስኪ እዚ ስለደኸሙ ኩሉ እዚ ልለፋዕ ኩሉ ይዋ ናልፍዓትኺ ዋጋ ብሉ እግዚአብሔር ኣምላክ ይመልሰላ ይተክአላ እቲ ቦታ ኣለ እግዚአብሔር ዳብ ኢዳ ይበሉ ኣነ ብጣዕሚ እየ ዝሓዘነትኒ ኣብ ስደት ኣመያ ብልናምና ምፅለናዮ እቲ ገንዘብ ኩልና ለባዕልና ለስለንፈልጥ ማለት እዩ ያው ልረድኦ ሰብ እስክርድኦ እዩ ማለት እዩ ኣብ ስደት ልነስብ ዓዲ ልነስብ ኣብዚ ዓዲ ና ፊልተር ፎቶ ላርአየ መቸየና ልኸፍአና ኣይመስለለይ ለናናዮ ውሽጥና ግን ባዕልና ንፈልጥ ማለት እዩ ስለዚ ንሓፍትና እግዚአብሔር ኣምላክ ባሉ ሓቂ ገንዘባ ይመልሰላ እናድኻም ዋጋ ይመልሰላ ፈጣሪ
نحوتي أوزي خلنا لتنقاق نقبر مالتي نا فيديو شير لايك كومنت لاقوركم عبارات عنا بيت سولي خونهم للا سبسكرايب بالمقار بيت سوخ نزوم حواتي يغني لي